ዝተላልናን ርዩና ይሞከት ወይርስዓናን የለን ዝመስሎ እሙን ቅዱስ ጎይታ ምሳ قدامي تيموثاوس معرف كلته قطر 7 وكنومو الآية لكلهم بمقبار سناي كتمهر كلها أمون بمخان برزنت منقب بزيبلو طعي زربان بكل سناي جبري إن أزوتركا الآية كنهم تيتو كلته 7 كم زبل كم زيت هتقيسو زلو نزم قدات زياتهم وانا زخنا أبو نفسي قداي سأولات أب بيتا كريستيان انتو خينو زقبؤو أكال كنقر أبغازا نزقبر سئلت دما نقل قلتي نزقبر سيسيتا سقا بزي أدلو خقبر كابزي حاليفو قنا بزي مخنيات أبزاي تأزوزو مزخيب كهن كوانا دياقوان أقداماي متحست إزاز نهاين 6 ورحي ندياقون 4 ورحي أبكال أي تأزاز مزد حسكا ندياقون 10 ورحي نهاين عمد أبسال ساي إذي أن نبلن زلنا كافتي أوشت بيتا كرسيان زقبر نايسي سيستسقا دو كبلي إذن نزي أن سلستي أن نزان كلتا سعيرو سال ساي نزي باتحقن بخهنت دو كبل الدسينولوس زمالحو رئيس القناة وقاساتا قرمينا سلزلو نزي تأزازي بزي مسرات إيزو زحزو مالج تقلقلت أون كهنوم حزلوم نزمس كقبلو دا أمبر أفالالاي كقابرو انت غيرو قنا بيتا كريستيان ناتا وساني اللوا 4 لمنت تمينن زازيئا كبيتا كريستيان وتهور هابكالي كم زبل مصحف كم أون فتح منفساوي كم زئزو بزيناي لقاپاس تأزاز دبرو قديفو نابكالي دبر زخيد وساني
ኣብ አንቀጽ 5 ተዘርዚሩ እዩ ዘሎ ምክንያቱ ካህን ተጻልዩ ቤተ ክርስቲያን ገዲፉ ኣብ ጎደባ ዓዲ ምሕዳር ዝበሃል ወይን ካልእ ዝኸይድ በዛ አንቀጽ እዚኣ ክትሓዝ ምዃኑ እዩ ዝሕብረና ዘሎ ማለት እዩ 5 እዛ ኮሚቴ ዕርቂ ካብታ ወዛእተወሉ ዕለት ካብዛ ዕለት 10 ሎሚ ወርሒ 6 2017 ዓመተ ምህረት ግዝ ምትሕብባር ምቁፅፃርን እዚ ሕግን ንሽዱሽተ ወርሒ ክቕፅል ብድሕሪኡ ግና ሰብኻ ጉባኤን ሃገረ ስብከትን ሰንሰለቱ ብዝሓለወ ተግባራዊ ይኸውን እግዚአብሔር ሃገርና ይባርክ ስብሃት ለእግዚአብሔር ወለወላዲቱ ድንግል ወለመስቀሉ ክቡር هراي عنيلنا أبا إفريم قاتلنا نزي عرقزي كون مغبار زتعارو أكالات سيرتيفيكيت كعدل سلازخونه أبزي سيرتيفيكيت زعدولنا هراي بيت صحفة قباء لكاونتي توكلت ما تيقوم وصدلهم بتصحفت قباء لكاونتي هراي كشي تسفال ده تسقطهم كشي تسفال ده تسقطهم كشي تسفال ده هراي ምናልባት እዞም ካህናት ዝፅውዑ ዘለዉ ኣብዚ ናይ መሰጋገሪ እዋን ነፃ ኮይኑት ቤተክርስትያን ከገልገል ምእንቲ ኩሎም ደው ስለ ዝበሉ ከከብ ዓዶም ኣብ ርእሲ ኣገልግሎቶም ብነፃ ከገልግሉ ዝፀንሑ ስለ ዝኾነ ሽልማት ዝወሃቦም ዘሎ ክርዳእና ምእንቲ يعنينا كشي رأسهم محزون كشي رأسهم محزون كشي تدرس يوحنس كشي تدرس يوحنس كشي ميكيل تخلصيهم كشي ميكيل تخلصيهم كشي مبراهتو معنا كشي غيدانة عقباتكي كشي تدرس يوب كشي إرمياس نقصه فتانا مسغانا ورقات نابز خبركم داش أبدا كريستيان دمرت أمكار قدس دنجل مريم عدكة بتابوت أنا 14 عامات كسحب سنة حقوداي بعركنا تصدق أبز خبركم عبي أبركتو بسملو حزب عدكة عزينا أن مسجنا إذن أي مسكر ورقة هبكم علينا سفلي كشي قبل هو تنجا كشي تسقى جرمجن كشي سمرة جرزجير كشي سمرة جرزجير تم كل توكلتي نبدي عمتنا وخلو
توم كنت توكلتي نادي عمتنا هو توم سلام زي قديم ساعة عمو قال كاتو قرينا يا مالتي غني لنا أنت ويون قال تأتي أبتة كريستيان ملو حزبي ودينا هو نبذ قدام سعيد ايوه قرب الرأي غني لنا بطون أبناء باسيلوس صنحتنا يا عالمية زي أخانا كهانات يا سلازي قرية تبايل كنت عايز حلفت كان هالورو كده نابزي أبراي أنكو عبد صحنا أنكو حقوسنا يقول الله قدس أبونا من الوقت زوم دهرالاتن كلهاتكم بحفشة كلهم كابتهم زلعلو كهنات كساعتهم زناسو فصانات أكدمي بيت كريستيانن أكدمي قدسين ودسن يمانا إيدهم أوصيهم نايت مالن بقت مالن كاين ذكر حجها بفقرنا حدنتن كيد أكدمي እግዚአብሔር ንምህላለን አይሎም ቃል ስለዛተው እዚኦም ንምስክርነት የምር ብሙሉእ ህዝቢ የማና ኢዱ ጽዩ ቃለ መሐላ ፈጺሞም ዘሎ ነበሰረኩም ደሊ ሙሉእ ሰላም ይገበረልና እና ብፁዕ አቡነ ባሲሎስ هراي أبونا كبر وصو وقدوس أبونا باسيلوس قدامي شاشة فادراليك لكن رابع ساجر إيرترا سيرتيفيكات وسيدو إذا زترفوها أما حدا رزوا ما أكل أطوف صحيح هايلة سلمات كتعدلنا بخبرنا عد الراي رقم الصحابي بيت صحفات من محدار نوزوبا قال نفعي زوبا قال نفعي محاري محداري هاري لازم الراي مامر بلين سمون አቶ ምስግና ገብረ ሚካኤል የቀኔና ክቡር አማሓዳሪ في ጉድባው ጉዳያት ግደፍ አቶ የሱፍ ሳይር ኣብ መድረክ ንኸብሪ ይዕድል አቶ ምስግና ተኸስተ
አቶ ሀብተ ሚካኤል ሀየሎም የቀኔልና አቶ የሱፍ ሳይብ ቀፂሉ ሰርቲፊኬት ዝዕደለልና ሜጀር ጀነራል ረመዳን ዑስማን አወልያይ አዛዚ ማእከል ስልጠና ሓይልታት ምክልኻል ኤርትራ አስመሮም አብርሃም አስመሮም እዚኦም ኣብቲ ዕርቂ ኣበርክቶ ዝገበሩ እዮም ሕጂ ሰርቲፊኬት ዝውሃቡ ዘሎ አቶ ተከስተ ተስፋይ መምህር መድኃኔ ተስፋ ማርያም ተክለ ማርያም አቶ ከፍለ አሽፍሳዬ አቶ ተክሉ ዑባዝጊ አቶ ሙልጌታ መኮንን አቶ ግርማይ ስዩም የቀነልና ሜጀር ጀነራል ረመዳን ዑስማን አወልያይ ቀፂሉ መወዳእታ ነዚ ሕጉስን ፍስውን መዓልቲ መዛዘሚ ቃል ከስማዓና አማሓዳሪ ዞባ ማእከል አቶ ፍስሐይ ሃይለ ኣብ መድረክ ብክብሪ ይሄድ ዝኸበርኩምን ሰበስልጣን መንግስቲ ሓለፍቲ ህግደፍን ሓዘዝቲ ሰራዊትን ዝኸበርኩም መራሕቲ ሃይማኖት ምእመናን ሽማግሌታት ሕርቅን ዝኸበርኩም ዕድመት ኣጋይሽ ክቡር ህዝቢ ዓድቀ ኣቐዲሜ ዮሃና እንኳዕ ሓጎሰኩም ኣሐጎሰና እንኳዕ ሓሳብና ልብና ሰመረልና እብል ኣብ ዓድቀ ኣብ 2012 ጉዳይ ታቦት ዝተለዓለ ምስሓብ ንምፍታሕ ዝለዓለ ኣካል መንበረ ጵጵስናን ናይ ከባቢ ዓድታት ሽማግለን ሰባኻዊ ጉባኤን ሃይማኖታዊ ጉዳያትን ምምሕዳር ዞባን ዘካየድዎ ሃላኽ ፃዕሪ ቀሊል ኣይነበረን ኣብ መንበረ ጵጵስና ብቅዱስ ሲኖዶስ ተመርቢሩ ታቦት ቅድስት ማርያም ዝኣምስቱ ላምዛ ዝብል ተሪፉ ብቅድስቲ ማርያም ዓድቀ ክኸውን ብዕለት 10 ወርሒ 10 2014 ብውሳኔ ተዋሂቡ ይኹን እምበር እቲ ዝተዋህበ ውሳኔ ክንዲ ዝትግበር በንጻሩ ዘይምቕባል ኣጋጢሙ ነዚ እውን ምምሕዳር ዞባ ማእከልን ኩሎም ዞም ዝምልከቶም ኣካላት መንግስትን ሽማግሌታትን ምእመናንን ነቲ ጥሕሰት ሕጊ ንምእራም ኣድካምን ክቡር ግዜን ወፊዮምሉ ዝርዝር ናይቲ ፃዕርን ሃልክን ብዙሕ እኳ እንተኾነ ኣብ ምፅብፃብ ከይኣቶና ኣብ መወዳእታ ግን
እቲ ፃዕሪ ንኩሎም ደቂ ዓድቀ ስለ ዘስመረ ሕጂ ኩላትና ድኻምና ኣይንፅብፅብን እንኳዕ ሓጎሰና እንኳዕ ዕርቅን ሰላምን ኮነ ዝኸበርኩምን ዝኸበርክንን ኣብ ዝተፈላለየ ጉዳያት ግርጭታት ከጋጥም ይኽእል እዩ እንተኾነ ግን ግርጭት ብልዝብ ዝፍታሕ ክቡር ባህላዊ ውርሻታት ኣለና ጉዳያት ብምርዳእ ምፍትሖም ተጸጊሙ ከዓ ሕጊ መንግስትን ሕጊ ቤተ ክህነትን ኣሎ ክንየውዚ ኣገባብ ስለ ዝኸና ግን እዚ ዓዲ ን13 ዓመታት ዝኣክል ኣብ ምትፍናን ጸኒሑ ደኺሙን ዓድቀ ዓዲ ለባማትን ዲቃውንትን ሓርበኛታት ከሎ ቤተ ክርስቲያን ኣገልግሎት ከይድ ተሓፂው ምእመናን ተበዲሎም ድሕሪ ብዙሕ ፃዕሪ ግን ታቦት ኣቦቱ ኣትዩ ሕርቅን ሰላምን ተፈጢሩ ቀጻልነቱ ንምውሓስን ዝነበረ ቅምን ቅርሕንትን ንምጓድን ቀጻሊ ስራሕ ዝሓትት ብምዃኑ ምግንዛብ ኣገዳሲ ምዃኑን ድማ ከዘኻኽር የድሊ ኣብ መወዳእታ ህዝቢ ኤርትራ ምእንቲ ናጽነት ሃገሩን መሪ ቃልሲ ኣካይዱ ብሉጻት ደቁ በጃ ናጽነት ከፊሉ ዳሕራይ እውን መንግስትን ህዝብን ልኡላውነት ኣብ ምውሓስን ክሳብ ሕጂ ኣብ ድርብ ሕማም ሃገራዊ ድሕነትን ልምዓትን ብጽንዓት ተጸሚዱ ይዓይኑ ህዝቢ ዓዲ ከዓ ሰናፍ እኳ እንተዘይኮነ ብግዜያዊ ጸገማት ጎዲንዎን ዝጸንሐ ክምልእ ክሳብ ሎሚ ጀሚሩ ብሓባር ንወፈራውን ልምዓታውን ስራሕ ክዓጥቕ እላቦ ደጊመ ንኹሎም ነቲ ዘጋጠመ ጸገም ብሰላም ክዓርፍ ብልቢ ዝፀዓሩ ቤተ ክህነት ምእመናን ህዝብን ኣካላት መንግስትን ብስምም ምሕዳር ዞባ ማእከል ክብ ዝበለ ምስጋና ይገልጽ ህዝቢ ዓዲ ከዓ ነባሪ ዕርቅን ሰላምን ክኾነልኩም እምነ ዓወት ንወፍሪ ልምዓትና ዘለዓለማዊ ዝኽሪ ንሰማዕታትና ዓወት ንሓፋስ ኣቶ ፍሳሐ ሃይለ ስለዚ ከምዚ ክንሪኦ ዝፀናሕና እቲ መደብና ናይ 50 ደቂቕ ነይሩ 11 ጎደል ክንወድእ መዲብና ከምኡኻ ልክዕ 5 ጎደል ወዲና ኣለና ስለዚ ሰማዕታትና ብስራሕ ይደበሱ ዓወት ንሓፋሽ ክቡራት ኣጋይሽና ናብ መመገቢ ቦታ እዛ በዚኣ ዘላ ቦታ ግደፉና መሪሕኩሞም ናብታ ናይ መመገቢ ቦታ እቶም ካልኦት ኣብ ዘለኹም ፅልሑና እቶም ካልኦት መንገዲ ግደፍ ትምፍላይሲ የብቅዕ ባ ድሕራይ ከዓ እንታይ ክንግብር ከም ዘለና እንተዳ ሓሲብና ዞም ደቀይ ኩሉ ነገር ባዕልና ክንዕርየ ከምዚ ዓይነት ኩነታት ክመፅእ ከሎ ከዓ ክንተብዕን ክንሕይልን እምበር ክንሰግእን ክንፈርሕን የብልናን ዞም ደቀይ ሻውታት ካብና ብርስቲ ተቀቢልና እምነት ነቋምት ናብርስቲ አለና ባንሰርኩም አጽኒዕና ለብዋ ነጋርድ ሚላና ማንም ከይወንና ወረሻውታት ካብና ብርስቲ ተቀቢልና እምነት ነቋምት ናብርስቲ አለና አሰርኩም አጽኒዕና ለብዋ ነጋርድ
ኢላና ማንም ከይውንና ፈተና ፈተንቲ ብናህሪን ክውርወር ዋልታና ግንድልው ጭማራን ክሰብር ጨዋ ማይ እንታያን ሓቂቕ ማይ ህያባ እምነት ዒላ ቦታት ወቅቲ ዘይውስና ወርሻ ቦታት ካብና በርስቲ ተቐቢልና እምነት ነቋምት ናብርስቲ ኣለና ኣሰርኩ ኣጽኒዕና ለብዋ ንጋርድ ኢላና ማንም ከይውንና ብርሃና ከጥፍኡ ብጽልማት ተግባሮ ወርትግ ምስተዓሮ ከተግብሩ ሕልሞ እንታይ ዘይመኸሩ ፍጹም ንኽትድፈር ንሳግም መሊኣ እኳ ብዘይዓቐ ወርሻ ቦታት ካብና በርስቲ ተቐቢልና እምነት ነቋምት ናብርስቲ ኣለና ኣሰርኩ ኣጽኒዕና ለብዋ ንጋርድ ኢላና ማንም ከይውንና ናይ ዘመናት ዘመን የሕልፍ ዕምሪኣ እርጋን ዘይባሪኣ ከመይ ከንሕድሳ ክንሓድግዶኑ ማይ ሰባት ተረኺቡ ኣይርከብን ከቶ ፍረ ብዘይብሉ ወርሻ ቦታት ካብና በርስቲ ተቐቢልና እምነት ነቋምት ናብርስቲ ኣለና ኣሰርኩ ኣጽኒዕና ለብዋ ንጋርድ ኢላና ማንም ከይውንና ወሃቢት ማይ ሕይወት ጥላለት ንነፍሲ ጣዕሙ ኣብ ዕንቆቱ ንጽሙ ዘርዊ ሂባ ዘይትርብርብ ጽዋናይ ድሕነትና ዳግማይ ንጸምእን ሓንሳብ ምስተዓምና ወርሻ ቦታት ካብና በርስቲ ተቐቢልና እምነት ነቋምት ናብርስቲ ኣለና ኣሰርኩ ኣጽኒዕና ለብዋ ንጋርድ ኢላና ማንም ከይውንና ወርሻ ቦታት ካብና በርስቲ ተቐቢልና እምነት ነቋምት ናብርስቲ ኣለና ኣሰርኩ ኣጽኒዕና ለብዋ ንጋርድ ኢላና ማንም ከይውንና
سبخو لصعرو سبوكا بمركبو بارخا ونبويتا يسناي كبمركبو إزوين وبتكا ينبوسي عسيت حبيسة عمسكينة نفسي عسيت حبيسة عمسكينة نفسي سبخو لصعرو سبوكا بمركبو بارخا ونبويتا يسناي كبمركبو إزوين وبتكا ينبوسي عسيت حبيسة عمسكينة نفسي عسيت حبيسة عمسكينة نفسي عبتحيا الرب قال سين منبار وعلوت مع الزكيرة بخوفي كحادر سرت نايت ملتعري بدستا كدمدم برغت كاسسينو أملاخنا يزل العالم برغت كاسسينو أملاخنا يزل العالم سبخو لصعرو سبوكا بمركبو بارخا ونبويتا يسناي كبمركبو إزوين وهبتكا ينبوسي عسيت حبيسة عمسكينة نفسي عسيت حبيسة عمسكينة نفسي درمس حايلي مسكالكا مسكونة مركوسة عبد خمي برتع يسألني منفسي تبدي خمس فارس يدوم اسم الألو لك سيحفرن بالكو سمكات وكيلو لك سيحفرن بالكو سمكات وكيلو سبخو لصعرو سبوكا بمركبو بارخا ونبويتا يسناي كبمركبو إزوين وهبتكا ينبوسي عسيت حبيسة عمسكينة نفسي عسيت حبيسة عمسكينة نفسي عينتي كدرقرا ششاي بركوت عودي سناي لك سخري من كدف زودي بعمقات تمسات لبي أو عيلك مساي بقدوسيت كخورس حبستي حبوسي بقدوسيت كخورس حبستي حبوسي سبخو لصعرو سبوكا بمركبو بارخا ونبويتا يسناي كبمركبو إزوين وهبتكا ينبوسي عسيت حبيسة عمسكينة نفسي عسيت حبيسة عمسكينة نفسي نعرف بوعزو حيواتي كفيت كاللي بري تكبر إيدكا خمسكن كوسخ بعمري فقد كان روخ من قلي بصدق خرمدم درب زعاوت لومي عبيتكا كدقم درب زعاوت لومي عبيتكا كدقم سبخو لصعرو سبوكا بمركبو بارخا ونبويتا يسناي كبمركبو إزوين وهبتكا ينبوسي عسيت حبيسة عمسكينة نفسي عسيت حبيسة عمسكينة نفسي سبخو لصعرو سبوكا بمركبو
እንታይ ሰናይ ከብንርከቡ እዝውን ውህበትካ ይንጉሰይ ኣሰይተ ሓዊሰ ኣመስጊነ ነፍሰይ ኣሰይተ ሓዊሰ ኣመስጊነ ነፍሰይ Bida
كيفلك كيرس ولدك عسرك كسئل مداني عليك صدق خابزح عليك بمالك كقدم
እግዚአብሔር ጎይታ ሰራዊት ገለ ሂደት ትርፊን ተዘይሓድገልናስ ከም ሰዶም ምኾና ንገሞራውን ንመሰልና ኔርና ትንቢት ኢሳይያስ ምዕራፍ 1 ፍቅዲ 9 ስለዝልክሲ ወትሮ ዝምስገኖ ካብዚ ፍቕሩ ፍቕርኺ ትርፊ ምስሓብ ንዓኺ ፈቃርኖ ንዓኺ ፈቃርኖ እዚ ኽላግን ክብል ስለኽድንግል ኣደሩፍታ ምስጋና ይንሆ تمثل عبنك كنف زيت بقو ما بالكو استنكر حليوتك خاب نقو مع سموي ليو نرهروه لبخي حلف اللونات كس عبتحت ودخي كنيتي يمنيغي واستعصنا سلاي طبب وسخني كمسكن نخلي إلي كمسكن نخلي إلي تايمو كبلي سلازل سيوة وزن سنو كبز فوق فرخي ترفي مصابر نعخي فكرنو نعخي فكرنو صار ما الحرمون كرسو زفلفلو عي بغوكن مغلوب زبان كنك حزلو يكون السب زقاني نسم اي حداتي انسس ابقات للكس وين اللو تنهرتي شنهات كل انتناي مستير مغارتاي لما نايلهو أسمري صلوتي أسمري صلوتي تايمو كبلي سلازل سيوة وزن سنو كبز فوق فرخي ترفي مصابة نعخي فكرنو نعخي فكرنو زاوسعتي نفسي تبلك وزي بالله سقينا بتبلو ويكون المعلا بيت تمرس قوا كان براب سلامو زي بدقف قيا التحلو السقمو إيدنا نسابو سلام لجيخن أذكر مبرهان سبحاتي نبلئو سبحاتي نبلئو
سم سدت قبزي قنا خير السبب بسيف سغاي ويتان لبغتها بسحب سغلة ننقبل لو هتكن عيوني شفان درب فوري كم نمرعات عيني عنوني وعلتو لبي زوالو بارخ مريم تناي وش تكبلو تناي وش تكبلو انت عيمو كبلي سلازلك سيوت روز مسنو كابز فغرو فغرخي تفي مصابه نعاقي فكرنو نعاقي فكرنو غلاق الكبر سلاخي دنقل عدروفتاي مسقانا ينهو محرتك يقرف من أملاخي يتنانا عني حتياتي قديفو تسفايسني غني كحسبو فتهم كستنسنو محرتك زي بالنوس انتا يزيقنو محرتك يقرف من أملاخي يتنانا عني حتياتي قديفو تسفايسني غني كحسبو فتهم كستنسنو محرتك زي بالنوس انتا يزيقنو حتياتي بزيحو زي تزيفكني بغلو سادوكا قويتاي حقيفكني وعلتك بوزحيو بغتو زي نقر زي تلوات رهرو حيال اكزيابير محرتك يقرف من أملاخي يتنانا عني حتياتي قديفو تسفايسني غني كحسبو فتهم كستنسنو محرتك زي بالنوس انتا يزيقنو نبزخركو غيدا قويتاي تقرفني أبو لخامساي لنفسي كتر